दरूद कमालिया। इस दरूद पाक को एक मर्तबा पढ़ने से 14,000 मर्तबा दरूद पाक पढ़ने का सवाब मिलता है। इसको हम इंशाअल्लाह 15 मर्तबा पढ़ेंगे ताकि हमें 1 लाख से भी ज़्यादा मर्तबा ये दरूद पाक पढ़ने का सवाब हासिल हो जाए। और आपने 15 मर्तबा मेरे साथ पढ़ना भी है और सुनना भी है। वीडियो को लाइक फरमा दें और चैनल को सब्सक्राइब भी फरमा दें। इंशाअल्लाह इसी तरह की खूबसूरत वीडियो आपको रोज़ाना की बुनियाद पर मिलती रहेंगी। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक अला सय्यिदिना मुहम्मद अला सय्यिदिना मुहम्मद वअला आलिहि अदद कमालिल्लाह अदद कमालिल्लाहि व कमा यलीक़ु बिकमालिहि। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक अला सय्यिदिना मुहम्मद अला सय्यिदिना मुहम्मद वअला आलिहि अदद कमालिल्लाह व कमा यलीक़ु बिकमालिहि। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक अला सय्यिदिना मुहम्मद अला सय्यिदिना मुहम्मद वअला आलिहि अदद कमालिल्लाह अदद कमालिल्लाहि व कमा यलीक़ु बिकमालिहि। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक अला सय्यिदिना मुहम्मद अला सय्यिदिना मुहम्मद वअला
كمال الله وكما يليق بكمال. بسم الله الرحمن الرحيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد على سيدنا محمد وعلى آله عدد كمال الله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكمال. بسم الله الرحمن الرحيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد على سيدنا محمد وعلى آله عدد كمال الله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكمال. بسم الله الرحمن الرحيم. اللهم صل وسلم وبارك
محمد وعلى آله عدد كمال الله، عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد، على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكمال. بسم الله الرحمن الرحيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد، على سيدنا محمد وعلى آله عدد كمال الله، عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد، على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكمال. بسم الله الرحمن الرحيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد، على سيدنا محمد وعلى آله عدد كمال الله، عدد كمال الله وكما يليق بكمال.
وعلى آله عدد كمال الله وكما يليق بكمال. بسم الله الرحمن الرحيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد على سيدنا محمد وعلى آله عدد كمال الله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكمال